واجہ لیاقت ووت ءَ کتگ ات کہ پکنک ءَ بلوچی ءَ چی گوشنت؟ دگہ جستے واجہ ایسک کیکسوچی ءَ کتگ ات کہ پپیا ءَ بلوچی ءَ دگہ چی نام دینت؟ دار تیجگ یا دگہ نامے؟ واجہ ایسک کیکسوچی صاحب، ما پپیا ءِ نام پپیا اشکتہ، دگہ دار تیجگ ءِ نام من اشکتہ۔ البتہ یک دگہ نیبگے یا فروٹے استیں کہ آئی ءَ ما گوشیں، آئی ءَ ما نہ گوشیں، بلکہ ہما ملک ءِ پیداوار ءَ ہما گوشنت۔ سردا، سردا یکے گوشنت گرما۔ اے نزاناں چونیں نام ءَ ہما بزاننت کہ آیانی کرا کشت و کشاری بیت۔ مئے ملک ءَ اے سردا نہ بیت، بہ بیت کہ بلکیں سرد علاقہانی اے پسلے، چمی سبب ءَ آیان سردا گوشتہ۔ ہمیشی ءَ اے کہ مئے ہلک و دمگ ءَ پہ بہا اتکت، ہما منڈی والایاں، سبزی والایاں ہورتہ، گڑا اے نام پر کتگے، ایشی ءَ گوشن سردا۔ ما گڑا بلوچاں کہ وارتہ چارتہ، ایشی شکل و رنگ و دروشم، تام و پوست وغیرہ درست استیں، چو تیجگ وڑیں، بلے تیجگ کمکے نرمتریں، اے کمکے ڈڈتریں۔ چمی سبب ءَ ایشی نام دار تیجگ کتگے۔ باقی بچتہ واجہ لیاقت اوت ہم جستے کتہ کہ پکنک ءَ چی گوشاں؟ اے لفظ پکنک خیر ما شما زانیں کہ اے انگریزی لفظے، بلکہ ما ایشی ءَ گوشت کت کنیں کہ فرانسیسی لفظے۔ چمانگو چہ کپان پرشان، کپان پرشان، اینگو اتکہ مئے کرا سر بیتہ۔ و مئے زبان توکا جاگہ نہ کتے، بلکہ مئے زبان ہما لبز کہ مئے بیتہ، آئی ءَ استیں وتی کینان چیرا جتہ و گار و گمسار کتہ۔ پرچیا کہ ما خصوصاً پاکستان علاقہ مردم، پرچا ما صرف، نہ صرف بلوچ، چہ ہرچی چہ بہ بی، پنجابی بہ بی، سندھی بہ بی، مہاجر بہ باں، پٹھان بہ باں، بلوچ بہ باں، ہرچی کہ چار لبز کہ ونتہ، اسکول و کالج یونیورسٹیاں کہ شتہ، علم حاصل کتہ، نی آ ہستیں کوشش ہمے کناں کہ ما وتی لبزان توکا انگریزی شامل بکنیں۔ ہمے کوشش کناں کہ دیمے مردم ءَ کہ ہمائی ءَ گپیں یا دیوانی تہا یا یا شخصی ءَ گوں آئی ءَ مرغوب کنگ لوٹی، یعنی وتی روب ءَ، وتی زانتکاری ءَ، وتی علم ءَ آئی سر پیش دارگ لوٹی کہ بزاں من اینچو ونتہ، من اے زبان ءَ زاناں انگریزی ءَ۔ پرچا کہ ما درست استیں ذہنی و جسمانی صورت ءَ یورپین ءِ، یعنی خصوصاً انگریز ءِ، انگریز ہمائی ءَ گوشاں کہ انگلینڈ ءَ نندوکیں مردم، برطانیہ ءَ نندوکیں، ایش انگریز۔ چون اے درو انگریز ءَ سور پوست ءَ ما درستاں گوشیں، امریکن بہ بی، جرمنی بہ بی، یا فرانسیسی بہ بی، یا کہ یونانی بہ بی، ما درستیں ہرچی کہ سور پوست ءَ ما گوشیں درو انگریزاں۔ بلے انگریز، انگریز انگلینڈ ءِ نندوکیں مردماں، اینگلو، اشاں اینگلو گوشنتے۔ گڑا اشاں ما ذہنی صورت ءَ چہ ہزاراں سال، صدہاں سال ما اے علاقہ ءِ دمگے مردم ہمشانی غلام بیتگیں و ہمشانی زبان ءَ ما فخریہ اندازہ زیریں، ہمشانی لباساں زیریں۔ انچو ما بچاریں، انچو ما بچاریں کہ فارس وت یک قومے، فارس ءِ وتی یک زبانے، فارس ءِ وتی تہذیبے، فارس ءِ وتی کلچرے، یعنی دود ربیدگ ہستیں۔ بلے آ فارس کہ مرچی چیں 1000 سال پیسر کہ آ بیتگ انت، یا کہ 2000 سال پیسر یا گیش یا کم، بلے اے آ نیاں۔ اشانی لباس ہم بدل بیتگ انت، اشانی زبان ہم بدل بیتگ انت، اشانی تہذیب ہم بدل بیتگ انت، اشانی کلچر ہم بدل بیتگ انت۔ ما شما خصوصاً رژن سرچمگ ءِ تہ ءَ نندوکیں بازیں واجہ اشانی تعلقات گوں ایران ءَ ایں۔ چہ آ بلوچستان، آ بلوچستان بہ بی، ہاں ایران ءِ ماتحتیں۔ آیانی رفتن آمد ہمیشہ تہران ءَ، شمال ءَ، یا مشہد ءَ، یزد ءَ، اصفہان ءَ، ای علاقہ ءَ، ای شہر ءَ ہمیشہ رونت۔ لہتے پہ سیل و تفریح، لہتے پہ علاج، لہتے پہ وانگ، چیزے نہ چیزے یک مسئلہ ءِ سر رواں۔ تو آئی ایشاں گنداں، آ بچارنت، ایشانی تہذیب ءَ، ایشانی ثقافت ءَ، ایشانی زبان ءَ۔ ما ہنچو صد برا گوشتہ بیتہ کہ فارس زبان اول سرا کہ ہمیشیں بلوچی و فارسی ہنچو ماہر لسانیت گوشنت، من نہ گوشاں اے گپا۔ ماہر لسانیت گوشنت کہ فارسی و بلوچی استیں قریب قریب بیتگاں، ہنچو قریب بیتگاں کہ آ گوشتگے کہ اے دوئیں استیں برات و گوار انت، ہم شکل و ہم رنگ انت، ہم دروشم انت، ہم ڈول انت، ہم رفتار انت، ہم رواج انت۔ بلے چونکہ فارس ءَ یک حکمرانیت بیتہ، حاکمیت بیتہ، مرکزیت بیتہ، آئی ءَ وتی زبان دیما برگ جہد کتہ بیتہ۔ ہمے ڈولا شیخ سعدی ءِ مثال من شمئے دیما باز دیوان تا ایر کتہ کہ شیخ سعدی ءَ وقتے کہ شاعری کتہ، آئی ءِ یک بلاہیں قصہ استیں۔ و آئی ءَ وتی شاعری تو، شاعری ءَ ما یہ بچاریں، آئی شاعریت توکا آئی گیشتر چہ گیشتر کوشش کتگ من عربی بیاراں۔ پدا اے دگہ شاعر کہ اتکگاں، حافظ شیرازی، عمر خیام، آ دگہ، اے دگہ، آیاں وتی شاعری توکا ہمے کوشش کتگ کہ ما شاعری، ما وتی شاعراں جدیدیت مان بکنیں۔ انچو کہ مرچی مئے شمئے بلوچان توکا ہم کوشش ہمے بئے کہ ما جدیدیت بکنیں۔ خیر، جدیدیت ای شر ایں کہ بلے وتی زبان ءِ لبزاں چہ، وتی دود و ربیدگا چہ بے خیال مبے و توکا جدیدیت بیار۔ ای شر ایں کہ پرچیا کہ دنیا مرچی دیما روان ایں۔ دنیا وقتی دیما روان ایں تو دنیا ءِ رفتار گوما برو گوں۔ یعنی کہ وتا بشموش، وتی رفتارا بدار گوں، ہما ڈولا کہ ہما دنیا روگیں، وتی گفتاراں، وتی کرداراں، وتی دودا، وتی ربیدگا، وتی تہذیبا، وتی زبانا گوں وتا زیر گوں، نی تو دیما رئے یک شریں منزلی ءَ سر بیت کت کنے۔ ہمے ڈول ما بچاریں فارسانی زبان ہم چینچو بدلی و سدلی اتکا بیتا، عربی و کہ پدا رندا فرانسیسی چینچو لبز شن توکا اتکا، ارے اکوانی فارسی گار بیتا، صرف چند یک لبز بچتا، بیا و برو، چیزے چیزے استیں، چم و چشم و پونز و گوش و دست و پاد و ایدگر آدگر ہمے کہ مئے شمیگاں، ہمے آئی کرا بچتگاں، باقی گیشتر چہ عربیاں یا کہ فارسی یا فرانسیسیاں۔ نی لبز اشیں ما گپا اتیں کہ پکنکے گا۔ پکنک ہم ایشی ءَ زیادہ سے زیادہ 50 سال پیش، یعنی ما آ ٹائم ءَ کسان بیتگیں، ما اشکتا کہ پکنک نام نیکٹی کتگے، نیکٹی، نیکٹی، نون یا کاپ ٹی یا نیکٹی۔ نیکٹی کتگے۔ اگاں جنی آدم شتگاں پکنکی ءَ، چو یا مردیں آدم شتگاں، یا کسانی بچک ورنا شتگاں، کجا روئے؟ اشی نیکٹی کنیں۔ چون وتی بازارا چہ در اتکگاں، مئے کرا دران جاگہے استیں، مئے کرا جک کور استیں، مئے کرا دگہ جاگہ استاں کہ ادا شتگاں ہمیشہ پکنکا و انگا ہروں پکنک کناں، گوشی ما ریں جکا و پلان جاگہ ریں نیکٹی کنیں۔ رفتہ رفتہ انی زبان کہ اے آ زبان مئے سرا حاوی نہ بیت، ما وتی سرا حاوی بیت، پرچا کہ قومے کہ احساس کمتری توکا مبتلا بہ بی، ہا ہمیشہ وتا ہما زبانانی کہ ہما زبان دیما روی کتا، دنیا سرا حاوی ایں، آئی ءَ وتی زبانانی سرا آرگ کوشش کنت۔ انچو کہ ما فارس ءِ مثال دات، فارس ءَ وتی لباساں بدل کتا، کوٹ و پتلون ءَ۔ و فارس ءِ وتی یک جدا لباسے بیتا، مرچی ایشی تقریباً 800، 900 سال پیسر آئی وتی جدا لباسے بیتا، انچو کہ مئے شمے بلوچ ءِ کمیس شلوار ایں، کرد ءِ بلوچ کمیس شلوار ایں، اور ہر قوم ءِ وتی وتی لباس ایں، انچو کہ عربانی دراجیں جب بریں، دراجیں چی دشداش انت و ہگال انت و ہمدگہ سیاہیں پچے سرا بستہ، مئے نزیک ءَ اے پورو جوگی یے، ملنگے، درویشے یا پنڈہ گروکے، کلندری یے، بلے آ فخریہ گوشے کہ منی لباس ہمیشہ، من پرچہ کلندری آں؟ و آئی ءَ وتی لباس یل نہ داتا و دنیا توکا پیش داشتا۔ آئی ءَ وتی لباس دیما آورتا، یل نہ داتا۔ مرچی ما اگاں بلوچ عربستان ءَ رئیں، ہمودا کار کنیں، روزگار کنیں، خدمت کنیں، گڑا وتی لباس ءَ یک کرا دور دیں، گڑا چی گورا کنیں؟ گڑا ہمے لباس ءَ گورا کنیں، دراجیں کمیس ءَ۔ ما فخر کنیں کہ ما استیں عرب ایں، پدا وتی بلوچی ءِ تہا یک کرے ءَ دور دیں۔ اے چیز من وت چم ءَ وت دیتگاں، پرچہ من بحرین ءَ بیتگاں، من مسقط ءَ شتگاں، من امارات ءَ شتگاں، من اے ہلک و دمگ ءَ باز جاہ گولتہ چارتہ، من چارتہ واقعی ہمے چیز ہستیں۔ اگاں شما کسے ضروری ہلک و دمگ ءَ شتگے عربستان ءَ، بحرین، مسقط، امارات، قطر، کویت، ادا ہمے چیز ہستیں۔